مهارو ڇورو يار الائي ڪاڏي ويو، مونکي به وڃڻو آ، ڪم سان وڃڻو، منهنجي به ٻڪريون نڪري ويون، ڇورو مهارو لڀي ئي نٿو، هن کي ڏسان سائين جاين وارا ڏيندا ته اونئن ئي 10 نه، مهارو ڇورو به چنڊو آ پهرين نمبر جو، لکائي ٿا وڃي، ڪارڊ ڏنامانس ڇوري کي، ڪارڊ کيسي ۾ پيا آهن، ويو الائي ڪاڏي. اهو ويندو ڪاٿي وڻ بڻ جي هيٺ هوندو، آهي به پيو ته زمين جي مهاڏري. اوء ويٺو ٿي واهه. اڙي هتي ويٺو آهيان، مان توکي ڳوليندو ٿو وتان، ڪاپيون به سڄيون تو وٽ هتي پڻ لکائي هلي. الائي ڪهڙي اين جي او آهي، هن کان لکائي هلي جا ۽ ڇورا پڻ چنڊو آهان ڪو صفا. چنڊو آهان ڪو صفا، پهرين ڪم ته هن کي چئو. ڳالهه ته ٻڌ نه. هي وڻن جي ٿڌي ڇانو وٺان پيو، اين جي اوز وارا توکي ڇا ڏيندا؟ اڙي نمڙي ڀؤ ته ڀڳل هجي دل جو، ائين نه ته چون ته اهو آيا ئي نه، وري اهي لکائڻ وارا نه آيا، وڏيري جي تو خبر ناهي، اهو جدا ڪٽي ته بغير ته توهان ڪاٿي هيائو؟ پوء اڙي الائي ڪهڙي قسم جو پيء آن منهنجو. ايڏي تون عقل جو انڌو آن، صفا لکائي ته ڇڏيائون پوء به مڙئي ڏٺو ويندو، هاڻي بس تون هتي ويهين به ٺيڪ آ. مان کي ڪاپيون ڏي ته بس مان وڃان ٿو پاڻ صاحب کي لکائڻ وڃي لکايان ٿو بابا باهه لڳي سر کي تون هونئن به چنڊريو آن پوء ٻڪريون ڇوڙي آيو آن صبح جو ته ٻڪريون به اها ڪا هيئن ٿي وڃي ڪا هيئن ٿي ٻه ٻڪريون وٺي ڏيندومانس هڪ هيئن ٿي وڃيس هڪ هيئن ٿي وڃيس هي ته مان ڇوري مان ڦاٿو آن اچي ماڻهو ڀيڻا پنج پنج مينهون ڏهه ڏهه ڌارين ٿا هن کي ٻڪري ڌارڻ کا حال ناهي. منا ضد ته نه لهندي ڄائين ڪارڊ ڄائين ڪارڊ. بابا ڪارڊ ڏي مان کي باهه لڳي سر کي تون هونئن به پهرين نمبر جو چنڊرو آن. اي. هتي ڪيئن هتي ڪيئن. صحيح آ نه هتي تون ڄايل ئي ناهين هاڻي ڪيئن آ. آء وٺ ڇا راشن ڪارڊ آ. نه هي ڪارڊ آ شناختي ڪارڊ هي هو آ اي ٽي ايم ڪارڊ آ ماء جو متان گم ڪرين ڇورا هيڏي ڪر. اڙي ابا هي هونئن ئي توکي جايون نه ڏيندا هونئن ئي چوندا آهن نه 60 سال کان پوء توهان رٽائر آهيو وڃ لکائي وڃي. اسين لکائڻو ته آهي نه ڀيڻا گڏ انهن کي ڏيکارينداسين وڃي ته بابا جاء ڏين نه ڏين نه ته اسان هاڻي گهڻي بڪ بڪ نه ڪر پنهنجو هتي ويهي ڪري پنهنجو اهو وڻ سان ڀاڪر پائي ويهه بس مان وڃان ٿو پاڻ صاحب کي لکايان ٿو. ڀيڻا ڪو انسان ئي ناهي ڪارڊ ئي ڪيرائي وجهي ڇورا چنڊا. جيڪي انسانيت تو ۾ پئي آ. هاڻي وري صاحب کي ڳوليان ٿو وانگر وري اهو الائي ڪهڙي وڻ جي هيٺون بيٺو هوندو. صاحب کي چيائون ته شهر ۾ بيٺو آ ڏسان ٿو. سامهون بيٺو ٿي سامهون. السلام عليڪم صاحب. وعليڪم السلام بابا تنهنجي ئي گهر آيل هيو توکي ڳوليان پيو ظاهر نه هئين الائي ڪاٿي هئين. بس با مان به توکي ڳوليندو ڳوليندو آيو آهيان هاڻي الله سائين خير ڪري بس مڙئي لک ته به ڏسون ڪو مڙئي ڀلائي ٿي وڃي. ڏي ڪارڊ ڏي ڪارڊ ڏي. ڏي وٺ با ڪارڊ. تون آن؟ ها با ها مان آهيان. هاڻي ڇو ائين چنگا چنگا مهاڏ ٿي ويو. ڏي با ننڍي لاء ٽيڪٽر کان ڪري پيو. نالو ڇا اٿئي بابا؟ نالو با هي مهل. ۽ گهر واري جو نالو؟ گهر واري جو نالو مائي خاتون. مائي خاتون. پٽ جو نالو؟ پٽ جو نالو ڄايو ناهي. ڄايو ناهي. اڇا صحيح صحيح. هاڻي ٻيو دفعو آيو آهيان توهان جي شهر ۾ سروي ڪرڻ. الله ڀلائي ڪندو هاڻي توهان جا ڏيڍ مهيني کان پوء پئسا ايندا توهان اي ٽي ايم تيار ڪرايو آ؟ اي ٽي ايم اڪائونٽ کليل آ بس دل جاء تون ٿورو پئسا موڪلڻ جي ڪوشش ڪر باقي اسان ڪڍائي پاڻ وينداسين. تو مان جو ڪا فوٽو وٺندم پوء فوٽو اهو مٿي نيٽ تي موڪلندم تنهنجو اين آء سي به موڪلندم. وات ته سڌو ڪر. صاحب فوٽو ڪڍائي ڪڍائي ڇتو ڪري وڌو پئسا ته نٿا اچن. ها ڪن ڇو ايڏا وڏا ٿي مون کان وڌيڪ ته ڪن ته زار ٿي. مان هي ڊش جا چينل ڇڪيندو آهيان. ها ٿورو کل ته سهي. ڇا کلون پئسا ملن ته کلون. ها ها توهان جو فوٽو نڪري ويو. ها سائين. هاڻي الله ڀلائي ڪندو توهان جو نالا ڀلا هي فوٽو مان جيڪو نيٽ تي مٿي چاڙهي ڇڏيندم. توهان جا ڏيڍ مهيني کان پوء الله خير ڪندو پئسا پڄي ويندا توهان جي اڪائونٽ ۾ اڪائونٽ ٺاهرائي ڇڏيو. بس پئسا نٿا اچن توهان جهڙيون منهنجون کوڙ آيون. ها اهو هڪڙيون بس اچن هاڻي ٿيون ٻيون وڃن ٿيون ٻيون اچن ٿيون ٽيون وڃن بس هاڻي وري ٻيو دفعو آيا آهيون نه سروي ڪرڻ. الائي 300 توهان وٺي ته توهان نه سيٽ ٿي ويا. نه نه الله ڀلائي ڪندو بس دلجاء ڪر بس الله سائين خير ڪندو توهان سائين خوش رکندو توکي. بس ٻاهر دفعي لکيون هليا ٿا وڃن الله سائين خير ڪندو. هي صاحب چڱڙو لڳي پيو مان کي لڳي ٿو ته هن جي پگهار به وڏي هئي موبائل ڇڙو صحيح نه هيس بس الله مالڪ الله ڪندو ڏيندا ڪجهه نه ڪجهه نه ڏنائون به خير آ جو the به اس ڪا ڀي ڀلا جو نه the اس ڪا ڀي ڀلا الله ڄاڻي ٿو ڀا آهن ته حضرت.